اے یک گپے۔ باب تحویل الرداء فی الاستسقاء۔ انچو کہ شما اولی روایت تہا ہم دیست۔ ادا دوبارہ ہمے بنیاد سرا کہ استسقاء تہا اے چیز ہم عمل حصہ اگر کنگ بہ بی کہ مردم وتی چادر بگردینی اے گور پرا گور۔ و ہمے پیما باب الاستسقاء فی المسجد الجامع، جمعہ مسجد تہا استسقاء نماز بوت کن، ہچ ڈنہ در مئے۔ جمعہ نماز کہ بی، ہمے نماز دورانی استسقاء بلوٹی۔ و چونایا استسقائی کہ پہ ڈنا درآیگ و باقاعدہ وانگ بیت و اودا مردم تمام مچاں، آئی تہا گڑا امام دیم قبلہ گورا ہیں۔ امام دیم قبلہ گورا ہیں۔ لا حول ولا قوة الا بالله۔ بلے اگر جمعہ روچ وتی خطاب دورانی یا وتی خطبہ سرا اگر استسقا وانی، گڑا غیر مستقبل القبلہ، دیمی قبلہ گورا گڑا نبی تو پرشی گڑا پرواہ نے۔ مطلوب دعا ہیں۔ و اے ہم جائز ہیں و اے ثبوت ہم ہستیں استسقاء واسطہ، چہ دعا استسقاء یا ہور لوٹے گا، اے ہم شامل ہیں گوں پیمیں دعا، من اکتفی بصلاة الجمعة فی الاستسقاء۔ جمعہ روچا وتی خطاب و وتی گپانی دورانی ہے، ہمیں دورانی ہے استسقاء دعا لوٹت، ہور دعا لوٹت۔ اے ہم کافی ہے۔ و ہمے پیما باب الاستسقاء علی المنبر، یک بابے آئی تہا ہمے پیش دارگ بی کہ منبر سرا اوشتگ و چہ اللہ بارگاہ دعا لوٹگ۔ بلے یعنی اے بہ بی کہ اے ہور دعا لوٹگ واسطہ مردمانی ہجومی درے۔ مثلاً اولی باب تہا ما شما ہمے دی کہ باقاعدہ مردم درآینت پٹ و میدان و ہمودا دعا بلوٹنت۔ بلے اے تمام ترتیباں مطابق ہم استسقا اللہ دربارہ بے نتیجہ نہ۔ منبر سرا مردم دعا لوٹت۔ ہمے پیما اللہ رحمت باز بوتنت و راہ و رہبند و ملک و ڈیہ تمام پرشتنت و پہل پرشتنت و راہ بند بوتنت و ملک آپا کپت۔ نوں چی کنگی؟